استاذنك بس معانا مستر كارتيرون ماشي في الملعب نشوف رأي مستر كارتيرون في هذا اللقاء ومع الزميل أحمد علي، ثم نلتقي مع الكابتن فاروق جعفر والكابتن اسماعيل. اتفضل يا أحمد. بشكرك جدا يا كابتن طارق، وبرحب بكل مشاهدي قناه الزمالك في كل مكان. مع الان باتريس كارتيرون المدير الفني لفريق نادي الزمالك، وطبعا المترجم كابتن احمد شعبان. طبعا برحب بيه وبنبارك له على النتيجه النهارده في اول تجربه بعد توقف دام لوقت كبير جدا. قرب الميكروفون شويه. Ouais, c'est vrai qu'on a surtout mis à profit ce stage pour travailler très dur. Le but c'est d'être prêt le plus rapidement possible, donc on travaille 2 fois par jour, des séances très fortes, et je suis content de constater qu'on a su mettre du rythme, surtout sur la première mi-temps. طبعا احنا عاملين المعسكر ده عشان يعني نكثف الشغل، بنتمرن مرتين في اليوم، والشغل مع اللعيبه مكثف عشان يعني بنسابق الزمن عشان نبقى جاهزين. وهو كان مبسوط النهارده من الاداء خصوصا الشوط الاول، وكان مبسوط من رتم الفرقه السريع. رفض هو يجري تبديلات في بدايه الشوط الثاني. عايزين نعرف برضو كان ايه الهدف من ابقاء الفرقه زي ما هي بنفس القوام اللي بدأ بيه المباراه. Et ils veulent savoir quel est l'objectif derrière laisser la première équipe qui a joué un quart d'heure encore, qui joue une heure, pas plus que ça. Bah, disons qu'on reprend déjà dans 3 semaines le championnat, ça veut dire qu'on n'a pas de temps à perdre. J'ai 2 matchs rapprochés la prochaine fois entre Guesch et Pyramide, où je pourrais faire jouer la majorité des joueurs pourront jouer 75 minutes sur 2 jours. C'est parfait pour se préparer, mais ça me semblait important de les faire jouer 60 minutes pour être prêt très rapidement. هو يعني ما عندناش وقت نضيعه، ده اول ماتش ودي، والاخر الاسبوع في ماتشين وديين يومين ورا بعض على طول، الجيش وبيراميدز. فهو اللعيبه دلوقتي وصلت 60 دقيقه، المره الجايه وصلهم 75 دقيقه، بس بيبدا اول ماتش بس ب 60 دقيقه للعيبه. كان شفته بين الشوطين كان بيحذر اللعيبه جدا من لو حد قل في القوه بتاعته او الدوافع النفسيه اللي بيلعب بيها هيغير الفرقه بالكامل. Oui, il vous a entendu à la mi-temps quand vous avez dit aux joueurs que s'il manque de motivation, il manque du rythme, vous allez changer toute l'équipe. Ouais, je ne considère pas nos matchs amicaux comme des matchs amicaux. Je veux dire, quand on est Zamalek, dès la préparation, chaque match amical est comme un match de compétition. J'ai envie de voir des joueurs qui sont compétitifs, compétiteurs, qui ont envie de gagner tous les matchs, même les matchs amicaux, et pas des joueurs qui nous font perdre du temps. هو احنا مش بيعتبر الماتشات الوديه في الفتره دي ان هو ماتش ودي تجربه، هو الماتش الودي بيعتبره زي الماتش الرسمي بالظبط، لازم منافسه ولازم فيها تحدي ولازم يلعب اكنه بيلعب بجد زي ما بيلعب ماتش رسمي. مش عايز يشوف لعيبه بتنزل الملعب مجرد بتقضي وقت او بتجرب حاجه، لا احنا بننزل نلعب زي ما هنلعب في الماتش الرسمي بالظبط. رايه في الاداء الفني بالنسبه للعيبه، وايه تعقيبه النهارده على لو في راي معين في بعض اللاعبين يقوله لنا. Qu'est-ce que vous en pensez tactiquement ou techniquement de nos joueurs? Est-ce qu'il y a un commentaire particulier sur un des joueurs ou globalement? Non, j'ai beaucoup aimé la première mi-temps. On a fait ce qu'on a travaillé avec beaucoup d'intensité, une qualité technique et des joueurs qui physiquement allaient très bien. J'ai moins aimé la deuxième mi-temps, puisque c'est pour ça que j'ai changé plus rapidement que prévu en deuxième mi-temps. On n'a pas su mettre de rythme en deuxième mi-temps, et on s'est un peu ennuyé sur la deuxième mi-temps. C'est tout ce que j'ai comme regret sur ce match. الشوط الاول كان مبسوط جدا من الاداء عامه، الاداء الفني عامه كله والريتم، يعني اللعيبه طبقت اللي اشتغلنا عليه في الفتره اللي فاتت. اللعيبه بدنيا كانت كويسه، اللي كانوا بيلعبوا بشده عاليه. الشوط الثاني بس الريتم هدي شويه، ملينا شويه اللعب هدي شويه، عشان كده غير عشان يبقى فيه شويه حماس موجود. تلاحم المباراتين اللي جايين بقى هل ممكن يأثروا على المعدلات البدنيه اللعيبه او يحصل مثلا اصابات عضليه للعيبه؟ Le fait qu'on a deux matchs l'un après l'autre, le jour après l'autre, est-ce que ça peut influencer les muscles, ça peut causer un souci, un bobo particulier? Non, ça va nous permettre surtout de faire jouer quasiment l'ensemble de l'effectif 75 minutes. Ça veut dire que les mêmes joueurs ne joueront pas le match de Guesch et le match de Pyramide, et ça c'est parfait. لا بالعكس خالص، هو كده الماتشين دول هيخليه يقدر يلعب الناس كلها على الماتشين، الفرقه كلها تلعب، كل واحد هيلعب 75 دقيقه تقريبا، فده هيبقى كويس، بالعكس دي فرصه للناس كلها ان هي تشارك. انا طبعا معانا الكابتن طارق، برجع له في الاستوديو. كابتن طارق لو محتاج اي سؤال من الكوتش باتريس كارتيرون ممكن حضرتك تقوله. يا احمد اولا طبعا قول له مبروك، الف مبروك على الاداء والنتيجه، سعداء جدا، جمهور الزمالك سعيد جدا جدا برغم قصر فتره الاعداد، الا ان شفنا الحقيقه مستوى راقي جدا من اللعيبه. سؤالي هو
المباراه القادمه هل هيبدا بنفس التشكيل في دماغه ولا هيبدا يغير بعد ويعمل ميكس ما بين الشوط الاول والثاني؟ تمام. طبعا كابتن طارق بيسال الكوتش هل التشكيل اللي بدأ بنبارك له الاول يا احمد. هيحصل اي تشكيل او اي تغيير في التشكيلات في تشكيله المباراه اللي جايه، او يحصل ميكس ما بين اللعيبه اللي لعبوا في الشوط الاول والثاني؟ Captain Tarek il demande la compo qu'on a commencé avec. Est-ce que c'est la même compo qu'on va commencer avec le premier match du Ligue ou il y aura un mix entre les deux compos qu'on a utilisés? Très honnêtement, s'il avait fallu jouer le premier match de championnat aujourd'hui, j'aurais effectivement aligné cette même équipe. L'objectif pour moi, c'était de mettre la meilleure équipe possible sur la première mi-temps, à l'heure où on parle, en tenant compte des suspensions qui nous privent d'Abdallah Goma, d'Emam Achour et de Chikavala sur le début de championnat. Donc c'était effectivement une composition logique et Tarek a bien effectivement compris que si on avait démarré le championnat, on aurait démarré comme ça aujourd'hui effectivement. طبعا هو لو كان النهارده اول ماتش رسمي في الدوري كان بدأ بالتشكيله دي برضو، مع الاخذ في الاعتبار طبعا الوقف بتاع وقف شيكابالا ووقف عبد الله جمعه ووقف امام عاشور، فهي دي التشكيله المنطقيه اللي كان هيبدأ بيها. طبعا من هنا لحد الدوري احنا مش عارفين ايه اللي هيحصل بالظبط، بس لو الماتش النهارده يبدأ بالتشكيله دي طبعا كابتن طارق فهم الكلام ده كويس اكيد. طيب انا بشكره جدا والف مبروك، ببارك له على الفوز النهارده في اول تجربه وديه. Et vous félicite pour le score. Merci beaucoup. Bonne soirée à vous. À bientôt. شكرا. بشكره جدا على هذا اللقاء، شكرا. ده كان لقائنا كابتن طارق مع الكوتش باتريس كارترون مدير الفني لفريق نادي الزمالك، والكابتن احمد شعبان مترجم المدير الفني. الان بالتاكيد العوده ليك في الاستوديو. شكرا للزميل احمد علي على هذا التقرير المهم.